کوئٹہ ءَ فورسز ءَ فتنہ الہندوستان ءِ ارش بے سوب جوڑ کتگ، پنچ ناشرکار جہنم واصل کنگ بیتگ اَنت۔ سیکورٹی حکام ءِ ردا پنچ ناشرکار ہما کہ ایف سی ہیڈ کوارٹر ءَ داخل بوگ ءِ کوشش کنگ ءَ بوتگ اَنت، جنگ بیتگ اَنت۔ بنکی ہالانی ردا وت کش ارش کنوک تراکناکیں مواد ءَ چہ چکاریں سوزوکی گاڑی ایف سی ہیڈ کوارٹر ءِ داخلی دروازہ ءَ چہ دارگ بیتگ اَنت۔ کوئٹہ شہر ءِ مصروف ترین دمگ ماڈل ٹاؤن نزیک تراک ءُ تیرگواری بوتگ۔ تراک ءَ نزیکی ماڑی دروازگ ءُ دریگ پروشتگ اَنت۔ پولیس ءِ ردا تراک ءِ نوعیت ءِ تعین کنگ بیگ ءَ اِنت۔ پولیس بنشون ءِ ردا تراک نو ءَ چہ گیش مردم بیران، بازینے ٹپی۔ اس میں کوئی شک نہیں ہے، گورنمنٹ پہلے بھی اناؤنس کر چکی ہے اس حوالے سے۔ یہ اسی سیکورٹی کی بنیاد پہ ہی آج جو ان کو وہاں تک، جہاں تک یہ پہنچنا چاہتے تھے، دہشت گردوں کی جو اسٹریٹجی تھی، ان کو فیل کیا گیا، ان کو کاؤنٹر کیا گیا۔ تو کوشش یہی ہے کہ شہروں میں یا کہیں پہ بھی اگر دہشت گردی کے واقعات ہوں، ظاہر بات ہے وہ تو ریٹیلیٹ کریں گے۔ اس وقت جو دہشت گردوں کے خلاف آپریشنز جاری ہے تو ان کا ری ایکشن تو آنا ہے، لیکن ہماری جو حکومت ہے وہ انشاءاللہ ہر ایک کی جان مال جو ہے وہ محفوظ کرے گی اور جو سیکورٹی ہے وہ آن ہائی الرٹ ہے اور فردر بھی ان چیزوں کو دیکھا جائے گا۔ کوئٹہ ءِ صوبائی وزیر جان سلامتی بخت محمد کاکڑ ءَ سول اسپتال کوئٹہ ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ، مروچی کوئٹہ پشین اسٹاپ ءِ نزیک یک افسوسناک ناشرکاری ویل پیش اتکگ۔ ناشرکارانی بزدلانہ کاروائی ءِ سبب ءَ تنیگت ءَ 10 مردم شہید، جبکہ 33 ٹپی بوتگ۔ سپریم کورٹ بار ءِ سالانہ انتخاب 16 اکتوبر ءَ باں، 4379 وکلا اہل ووٹر قرار دیگ بوتگ ءَ، جبکہ بلوچستان چہ 322 وکلا اہل ووٹر قرار دیگ بیتگ ءَ۔ مروچی امیدوارانی عارضی لڑ شنگ کنگ بیت۔ بار الیکشن ءِ واستہ اپیل دائر کنگ ءِ گڈی تاریخ 1 اکتوبر مقرر بیتگ۔ 3 اکتوبر داں اپیل ءِ سرا فیصلہ گوش دارگ بیت۔ لاہور ہائی کورٹ ءِ جسٹس چوہدری سلطان محمود ءَ شہری عدم بازیابی ءِ سرا ڈی I جی انویسٹیگیشن رپورٹ ءِ سرا عدم اطمینان درشان کنان ءَ بازیابی ءِ واستہ 2 اکتوبر داں معطل کتگ۔ لاہور ہائی کورٹ ءَ شہری ءِ عدم بازیابی ءِ ہلاپ کیس گوش دارگ بیتگ۔ بنجاہی حکومت ءِ نیمگ ءَ چہ خالد نواز گھمن ءُ پنجاب حکومت ءِ وکلا پیش بیتگ اَنت۔ I am ایف ءُ حکومت پاکستان نیام ءَ مذاکرات برجاہ اِنت، جبکہ I am F ءَ ملٹری جوڈیشل افسران ءُ سول بیوروکریسی ءِ اثاثہ پبلک کنگ ءِ لوٹ کتگ۔ رپورٹ ءِ ردا حکومت ءَ را اثرمندیں مردمانی واستہ ایمرجنسی فنڈ کارمرز کنگ ءِ فیصلہ کتگ۔ I am F ءِ اجازت ءَ چہ 382 ارب کلدار ایمرجنسی فنڈ ءَ چہ مزن وزیر پیکج متعارف کنگ بیت۔ بنشون ءِ اے ہم گوشگ اِنت کہ کے پی کے ءِ تاوان ءِ بنکی تخمینہ 40 ءَ بگر 50 ارب، گڈی تخمینہ 30 ارب کلدار اِنت۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ پاکستان ءَ امریکہ ءِ صدر ڈونلڈ ٹرمپ ءِ غزہ ءِ منصوبہ امن ءِ واستہ نادر موقع قرار داتگ۔ مشرق وسطی ءِ بابت ءَ دیوان ءَ گپ کنان ءَ اقوام متحدہ ءِ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار ءَ گوشتگ، غزہ ءِ امن ءِ امید باز کم اِنت۔ پاکستان ءِ مشاورتی عمل ءَ فعال وڑ ءَ شریک بیت۔ سوراب ءِ مزن دگ ءِ سرا ٹریفک ویل ءَ پنچ مردم بیران بوتگ۔ بیران بوتگیں مردمانی سیادی کراچی ءَ چہ گوشگ بوگ ءَ اِنت۔ ہالانی ردا گاڑی ءَ پنچ مردم سوار بوتگ ءُ پنچیں مردم ہما دمان ءَ بیران بیتگ اَنت۔ ہالانی ردا لاش پی ایچ کیو اسپتال سوراب ءَ سر کنگ بیتگ اَنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، مائنز اینڈ منرل بل ءِ سرا اپوزیشن، سیاسی جماعت ءُ ماہرین ءِ مشاورت ءَ چہ اتفاق رائے ودی بیت۔ بلوچستان اسمبلی دیوان ءَ چہ گپ کنان ءَ سروزیر ءَ گوشتگ کہ حکومت ءِ موقف واضح اِنت کہ فیصلہ بلوچستان اسمبلی ءِ وڑیں آئینی فورم ءِ سرا ہی بوگ لوٹیت۔ سروزیر ءَ اپوزیشن لیڈر ءُ اسپیکر اسمبلی ءِ منت گران ءَ گوشتگ کہ باہمی مشاورت ءَ چہ فیصلہ بوتگ کہ بل مشترکہ قرارداد ءِ شکل دیگ بیت۔ سیاستدان ءُ پیسریگیں سینیٹر نوابزادہ حاجی میر لشکری رئیسانی ءَ گوشتگ کہ حکومت ءُ اپوزیشن جماعت ذاتی مفاد ءَ پس پشت ایر کنان ءَ مائنز اینڈ منرل قانون سازی ءَ بلوچستان ءِ قومی حق ءِ مکمل تحفظ یقینی جوڑ بکناں۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ اے قانون سبب بلوچستان ءَ بے چینی ودی بوتگ۔ انڈیویجول لینڈ پاکستان ءِ 10 باسکی وفد ءَ یورپی یونین ءِ تعاون ءَ چہ برجاہیں منصوبہ ءِ تہا گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوں گورنر ہاؤس ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءَ میڈیا آزادی، شہری شمولیت ءُ انسانی حق ءِ جتائیں امور زیر بحث بوتگ ءُ ڈل ءَ احوالکار درپیش چیلنج، آزادی رپورٹنگ ءِ سرا جیڑہ ءُ شہری حق ءِ تحفظ ءِ سرا زور داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءِ غزہ ءِ جنگ ءِ ہلاسی ءِ واستہ 21 نکاتی ءِ منصوبہ خیر مقدم کتگ۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ خطہ ءِ دیرپا امن ءُ سیاسی مھکمی ءِ واستہ فلسطینی مہلوک ءُ اسرائیل ءِ نیام ءَ جامع گیشگیواری الم اِنت۔ مزن وزیر ءَ صدر ٹرمپ ءِ سروکی ءَ آئی ءِ ہاسیں نمائندہ ءِ کردار ساڑتگ ءُ گوشتگ دو ریاستی گیشگیواری ءِ سرا عمل درآمد ہی پائیدار امن ءِ ضمانت اِنت۔ کراچی ءَ 24 کلاک ءِ نیام ءَ متلا ابر آلود بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ کمیں جاہاں سیاہیں گوات ءُ گرند گروک ءَ گوں کمیں ہور ءِ گمان اِنت۔ شہر ءِ گیش ءَ چہ گیش درجہ حرارت 37 ڈگری سینٹی گریڈ داں سر بیت کنت۔